إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. تقبل الله സ്വീകരിക്കട്ടെ. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാതിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന നൂറുകണക്കിന് ആളുകൾ അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, എല്ലാ വിധേനയും അല്ലാഹ് പടച്ച റബ്ബേ, എല്ലാവരുടെയും എല്ലാ ആവശ്യങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, എല്ലാ വിധേനയും ധാരാളം സന്തോഷങ്ങളും സമാധാനങ്ങളും നിറഞ്ഞ ജീവിതം പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനേ.
അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ പലരും പലവിധേനയുള്ള റഹ്മാനെ സന്തോഷങ്ങൾ അറിയിക്കുന്നുണ്ട് റഹ്മാനെ. അവർക്ക് നീ എല്ലാ സന്തോഷങ്ങളും നിലനിർത്തി കൊടുക്കണേ അല്ലാ. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനെ ആഖിബത്ത് നന്നാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. നീ ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാ. എപ്പ മരിച്ചാലും എവിടെ വെച്ച് മരിച്ചാലും അല്ലാഹുവേ നീ ഖൈറായ മരണം നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടവർക്ക് നീ മഗ്ഫിറത്ത് മർഹമത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. അവരുടെ ഖബറുകളെ നീ വിശാലമാക്കണേ അല്ലാ. സ്വർഗീയ ആരാമമാക്കണേ തമ്പുരാനെ. അവരെയും ഞങ്ങളെയും ഒക്കെ നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. നരകം നീ നിഷിദ്ധമാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ ഖൈറായ എല്ലാ കാര്യങ്ങളും ഞങ്ങളിലേക്ക് നീ അടുപ്പിച്ചു തരണേ അല്ലാ. ഇന്നലെയും ഖത്തറിൽ നിന്നൊരു സഹോദരൻ അല്ലാഹുവേ അവർ കച്ചവടത്തിൽ 5 വർഷങ്ങളായി കച്ചവടം തുടങ്ങിയിട്ട് അല്ലാഹുവേ ഒന്ന് ബറക്കത്തിലാകുന്നില്ല, ഒന്ന് അഭിവൃദ്ധിപ്പെടുന്നില്ല തമ്പുരാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. ആ സഹോദരന്റെ കച്ചവടത്തിൽ ബറക്കത്തും അഭിവൃദ്ധിയും സമ്പൽ സമൃദ്ധിയും നൽകണേ അല്ലാ. ഹലാലായ മുറാദുകളൊക്കെ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. വിഷമങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. അതുമായി ബന്ധപ്പെട്ട എന്തെല്ലാം ഷർറുകളുണ്ടോ എല്ലാം നീ തട്ടി നീക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തന്ന് ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ, സന്തോഷിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ രോഗികളായി കഴിയുന്ന പലരുമുണ്ട് റബ്ബേ. രോഗങ്ങൾക്ക് ശമനം കൊടുക്കണേ അല്ലാ. ആഫിയത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. ദീർഘായുസ് കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ഭാര്യ ഞങ്ങളെയൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഭർത്താക്കന്മാരെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുടെ കടങ്ങൾ വീട്ടിക്കൊടുക്കണേ അല്ലാ. മിനിഞ്ഞാന്നൊരു സഹോദരി, തൃശ്ശൂരിൽ നിന്നൊരു സഹോദരി അവരുടെ വീടിൻ്റെതായ വിഷയത്തിൽ ദുആ ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞു. ഇന്നലെ അവർ വിളിച്ചതിന്റെ സന്തോഷം അറിയിച്ചു. അല്ലാഹുവേ അവർക്ക് നിലനിർത്തി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അങ്ങനെ നൂറുകണക്കിന് ആളുകൾ. വേറൊരു സഹോദരി നമ്മുടെ മജ്‌ലിസിൽ സ്ഥിരമായി പങ്കെടുക്കുന്ന അബൂദാബിയിൽ ജോലി ചെയ്യുന്ന ഒരു സഹോദരി അവരുടെ മകന്റെ അവസ്ഥ പറഞ്ഞു. അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും സന്തോഷങ്ങൾ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന ഈ ദുആഉൽ ഖർബ് വിഷമഘട്ടങ്ങളിൽ ചൊല്ലാനുള്ളതാണല്ലോ. എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിത്തരണേ അല്ലാ. എല്ലാ പ്രയാസങ്ങളും മാറ്റിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും നീ എല്ലാ നന്മകളും നൽകണേ തമ്പുരാനെ. മക്കളില്ലാത്തവർ, വീടില്ലാത്തവർ, തൊഴിലില്ലാത്തവർ, അല്ലാഹുവേ പടച്ച റബ്ബേ വീടില്ലാത്തവർ, വിവാഹപ്രായം എത്തി നിൽക്കുന്നവർ എല്ലാവർക്കും നീ സലാമത്തിന്റെ ബാബുകൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങൾ ദൂരീകരിക്കണേ തമ്പുരാനെ. പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഇറങ്ങിത്തിരിച്ച കാര്യങ്ങളൊക്കെ നീ വിജയത്തിലും റാഹത്തിലും ഐശ്വര്യത്തിലുമാക്കണേ അല്ലാ. വിജയത്തിലും റാഹത്തിലും ഐശ്വര്യത്തിലുമാക്കണേ തമ്പുരാനെ. നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട് ഞങ്ങളെ നീ സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മാരകമായ രോഗങ്ങൾ തന്ന് പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. അപകടങ്ങൾ അത്യാഹിതങ്ങളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകളിൽ പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് പൊന്നാര നബി തങ്ങളുടെ ഹദറത്തിലൊന്ന് എത്തിക്കണേ അല്ലാ. മദീന മുനവ്വറയിൽ എത്തിക്കണേ അല്ലാ. നബി തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഹലാലായ സമ്പത്ത് നൽകണേ അല്ലാ. ഹലാലായ മാർഗത്തിലൂടെ ഹലാലായ സമ്പത്ത് നൽകി ഞങ്ങളെ സന്തോഷിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ വിഷമിപ്പിക്കല്ല അല്ലാ. ഞങ്ങളെ നീ ഒരു മേഖലയിലും നീ പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനകൾക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനകൾക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്ന സമയം ഈമാനുള്ള മരണം നൽകണേ അല്ലാ.
മരിക്കുന്നതിന് മുമ്പ് ധാരാളം നന്മകൾ ചെയ്തു വെച്ച് മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. آمين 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 برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين.